السلام علیکم، کیا حال ہے میرے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لوݨ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے قلعہ منڈا۔ جو حال میرے پیارے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے تے دیر تے سلامت رکھے۔ ویور سارے بھراواں دوستیں کنے پہلے ایہا ریکویسٹ ہے، جلدی جلدی سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، جیڑھا بھرا حال تک ٻیٹھے تھیا، جیویں مثال ݙینا بھولݨا بالکل وی نہیں، اور نویاں آوݨ والیاں ویڈیو مزید تہاݙے تئیں پہنچ سڳسن۔ ویور، کل دی ہک ویڈیو ݙٹھی ہوسو، اکیلے سرائیکی منڈے دے ہتھ لڳ چکے ہاسے اساں۔ تہاکوں جیویں کہ ویور میں آکھیا، میں ایں شے دی دلائل ݙتی، میں کہیں دے نال نہ ودا ہوساں، نہ میں کشے کریساں، اپݨے بندے وغیرہ کٹھے کریساں۔ لہذا میں ہک کل دے واقعے دے تساں سارے پابند ہوسو، ݙٹھی پئے ہوسو ہر شے دے نظام ترتیب۔ میں ویندا پیا ہمی راہ اچ، تقریباً چار پنج بندے ہن، تقریباً، جو تہاکوں ݙسیندا پیا، چار پنج بندے ہن، کھڑا ݙتے نے، گاݙی توں لہہ، میں لہہ ڳیاں، گاݙی توں لہہ ڳیاں، ولا اڳوں کوئی کیویں حساب آ، کوئی چاٹ ماری آ، کہیں وال چھکن، کیا ترتیب ہے، سارے میں ݙیہدا کھڑا۔ میں منہ تے آکھے اور میں ݙریا شریا کائنی، متاں آکھو علی بھرا تہاݙا ݙرے۔ ݙریا میں کائنی، ݙرݨا صرف خدا دی ذات کنے، او جیڑھی وحدہ لا شریک ہے، ٹھیک ہے نا؟ تے اوندے بعد ویور میں تہاکوں ݙساں، انہیں جیڑھی وی میرے نال زیادتی کیتی ہے، او تہاݙے سامݨے ہے، سارے بھراویں دے۔ تے ولا سئیں آہدا رہ ڳئے سرائیکی منڈا، سئیں صاحبزادے فلاݨے ڈھینگے۔ بھرا او ٹینشن نہ گھن۔ میں تیکوں منہ تے اے شے وی کلیئر کر ݙتی ہے، پور پترے پلدا پئے۔ پور پترے میں کہ پلدا پئے، ٹینشن نہ گھن، ٹھیک ہے نا؟ لہذا تیں جیڑھی میݙے نال زیادتی کیتی ہے، آوݨ والے چند ݙیہاڑیں دے وچ تیݙے نال تھیوݨ والا ہے۔ اور ایں حساب دا تھیوݨ والا ہے، تیݙے نال ٻہوں حشری تھیوݨ والی ہے، یاد رکھیں۔ تیں کیکوں کھڑایا، کیکوں ہے؟ سرائیکی اکیلا منڈا، سرائیکی منڈا، اکیلے منڈے کوں کھڑائی۔ اور توں تے او بندہ ایویں ساݙا ناں ݙیکھ کنے تیں اپݨا ناں رکھے، تے ناں اپݨا بݨائے، مطلب ہے کہ بھئی سرائیکی منڈا میݙے ناں۔ اوئے توں کیا، تیݙی اوقات ہی کشے کائنی، توں جیڑھے کجھ کریندا ودیں نا، اے فیم چاوݨ واسطے، فلان کرݨ ڈھینگݨ، کجھ نہیں میں چا سڳدا میرا پتر۔ جے تئیں سدھے طریقے نال توں اپݨا فیم نہ چاہے نا، او تئیں تیرا کہیں نہیں چاہدا۔ چا وی ونڄے، میں تے منیندا، چا وی ونڄے، پتہ نہیں تیرا تھیسی کیا۔ تیکوں لوگ پتہ نہیں پیار محبت والا سمجھیسن صحیح یا کائنا۔ توں اے تیکوں پتہ ہے، اے کل دے ٻال وے، ساݙے نال پنگے نہ گھنو، نہ گھنو، گھن گھدے۔ ہݨ توں صبر کر، ہݨ تیݙی واری آئی لاتھی ہے۔ اور واری ای چھوٹی جئی ہے، تیں کیا کیتے؟ کشے نہیں وی کیتا۔ تونے جے جیڑھی بےعزتی کیتی، ٹینشن کائنی، بےعزتی، او تے بےعزتی دا پتہ لڳسی۔ اساں اوں ویلے وی آکھیا ہا، مخالف ڈھیر تھی ڳئن تاں۔ ویور، سمجھو ڳالھ کوں، مخالف ڈھیر تھی ڳئن تاں ایندے وچ خیر خواہی ہے۔ جتی کوئی قیمتی ہوندے، اتی دشمنیاں ہوندن۔ اس دے بعد ویور، اللہ تہاݙا بھلا کرے، الحمدللہ علی اونویں ٹھیک ودے، الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ہے، کوئی اے جیڑھی سٹ وغیرہ کائنی ݙتی، جیندی وجہ کنے مطلب ہے جو علی کوں نقصان پڄا ہووے۔ تے اوندے بعد ویور آہدے رہ ڳئن، معافی منگ۔ معافی پاڳل ہیں کیا؟ معافی یا رب دے اڳوں، ٹھیک ہے نا، سمجھے نا بھائی؟ یا رب دے اڳوں یا ماں پیو دے اڳوں۔ لہذا اے جیڑھیاں حرکتاں کریندا ودیں، تیکوں ایندا برا انجام ملسی اور علی تیکوں کر کنے ݙکھلیسی او شے۔ توں لہذا علی کوں نہ کھڑا، ولا وی نہ کھڑا۔ اور معافی کیوں منگاں؟ پیر ٹکویندے پئے ہاوے، تہاݙی جرات ہے پیر ٹکواوݨ؟ اور لہذا میں اتھاں اے ڳالھ نہیں کیتی جو نقصان میکوں وݙا نہ تھی پویا، اور اگر میکوں نقصان وݙا پہنچ ہی ونڄیا، تساں کائنا بچو، اے یاد رکھو۔ ہاں، باقی اللہ خیر کرے، ایں دھرتی تے اللہ دی جیڑھی بݨائی ہوئی دھرتی ہے، ٹھیک ہے نا، ایندے اتے ودے ہیں، اگر ہݨ کوئی ڳالھ کیتی، ہݨ کوئی ڳالھ کیتی معافی دی یا لڑائی دی، تیݙے نال او انجام تھیسی، ہݨ توں آکھسیں علی کشے کیتے۔ لہذا اے بدمعاشاں، اے سارے کجھ چھوڑ ݙے۔ توں ݙا دا ہیویں صحیح بدمعاشیں دے، توں ݙا دا ہیویں۔ مرے تیکوں ہک چاٹ جو مری جے، توں دیواراں کھٹڑے تے ٻہہ کنے سابو داݨا کھوسیں۔ مرے توں ٻال ہیویں، ٻال۔ حالی علی دے ہتھیں کائنویں چڑھیا۔ علی الحمدللہ یوٹیوب تے ہا، یوٹیوب تے ہوسی پیا۔ لہذا اے فیم چاوݨ والے کوئی ٻئے کم کر، ساݙے کنے اے نہیں تھیندے۔ روز دے تہاݙے نال بھڑائیاں کروں، تہاݙے نال لڑائیاں کروں، ولا ساکوں، اساں فیم چاوݨا ہی نہیں، ساکوں ݙا ہی نہیں آندا ایں طریقے دا۔ اساں سدھے بندے ہیں اور سدھے طریقے نال فیم چاہندے ہیں۔ اے جیڑھیاں حرکتاں اے سجھیاں ونڄن نا تیکوں، اے اساں کیتی وی ودے ہیں اور تیݙے نال ہݨ کریسوں ہی سہی، اے علم ہووی پیا۔ تے کھڑائے، کھڑاوݨ دا انجام ہݨ پورا تھی تھیا، اے علم ہووی پیا۔ جتھاں وی ٹکردا پئیں، او تے چلو میں رات the time آ اور ہتھے لڳ ڳیاں۔ اگر تہاݙے ہتھے نہ وی لڳدا، میکوں ٹینشن کائنی، لڳ ڳیاں ٹینشن کائنی۔ اے سمجھیندے پئے وے؟ ہاں، میکوں کوئی ٹینشن ایشو کائنی تہاݙے کنے، اے چھوٹی موٹی ڳالھیں کنے۔ لہذا میں کلہا ہامی، ہیں وجہ کنے کلہا، میں ولا وی کلہا ہوساں۔ تساں کیا سوچی کھڑے وے؟ علی تہاکوں ݙو چار بندیاں دے نال ٹکرسی؟ کائنا، علی کائنا ٹکرسی۔ علی تیݙے نال کلہا پہنچیسی اور چا کنے ݙکھلیسی کہ بھئی علی ہے کیا، ٹھیک ہے نا؟ اے توں جیڑھا کجھ کریندا ودیں چھوڑ ݙے، میکوں خراب نہ کر، میݙے دماغ اچ 100 ڳالھیں ٹپکدیاں ونڄن، ٹھیک ہے نا؟ تے اوندے بعد ویور، اللہ تہاݙا بھلا کرے، اے وݙے گندے بندے ہن وے، انہاں دے تساں ولاگ جو ݙٹھی پئے رہندے وے نا، پتہ نہیں کیڑھے حساب تے کتاب دے ݙٹھی پئے رہندے وے۔ تے او تے ݙٹھا ہوسو کہ بھئی جتھاں میکوں تھوڑے چاٹاں وغیرہ مارے نے یا، تے اے ݙسا، کوئی تیݙے او جیڑھے آئے کھڑے ہن، کوئی تیݙے دل دے نال محبت کرݨ والے ہن بندے؟ ݙس میکوں۔ اوئے مریں، ݙو چار پہلے گھن کنے توں بندے آیا کھڑا ویں، توں ساکوں آہدیں، اوئے معافی منگ چا، اوئے فلان کر چا، اوئے پاگل ہیں توں۔ ٹھیک ہے نا؟ لہذا علی معافی نہیں منگدا، اور لہذا جیڑھا کجھ تھیسی ہݨ ݙٹھا ویسی۔ ویور، تساں اے سݨے حال ویلا سارا سرائیکی منڈے دا کیا ترتیب ہے، کیا نظام ہے۔ تے اوندے بعد ویور، اڄ دا ولاگ دی کٹ کریندے پئے، کل دے ولاگ اچ آندے پئے۔ وعلیکم السلام۔ مہربانی۔ تے ویور، جیویں کہ میں تہاکوں اڄ دا ولاگ دی کٹ کریندے پئے، کل دے ولاگ اچ آندے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں۔ الحمدللہ علی کیلا منڈا تہاݙا ایویں خیر و خیریت نال ودھا رہسی اور تہاکوں ولاگ بݨیندے نظرسی ہر چار چودھار۔ تے سارے ایندی گیم ہی سڑیندے ہیں، تساں ٹینشن نہ گھنو، باقی لو تھی۔